بہت غلام محدین خان نیم بٹ پہ بہت کر لڑکہ تریو دہو پہ لاپتہ بہت کر زار پار ہر کن تنظیمس تم ترتن واپس اگر کنس نمت یہ ست بہت تم زار پار کر چاہے فوجس ات چاہے ملٹنٹن ات بہت تم زار پار کر مے ترتن لڑکس یہ نادان لڑکہ سودہم پاران تو امس ترتن مے واپس مہربانی تو مہربانی کر زار پار کر اگر کنس پوسن پہ کن جائیں بند تھومت بہ دم تمس سہ رقم تمس ترتن اگر کھیت باسان تیل کرو رفا کر اللہ تعالیٰ کرا سون مسل حل تہندی سی نوجوان جماعتی مول مول کرو معافی منگان اور نوکر وا کیا